جرتي سمن ليرادو وسي سمن انا لو غميسنايا لكن كلا كورين وي دماتي اما سي سمن بدل كان لو دفاعايا عبد الرحمن او بنتين ولا اوغادي وحي يدين رسميه يدينك اما مصبحي وداني ماهن وا اسكو رخصنا هي شيغين لكن عبد الرحمن عبد الشكور انيغا اه 10 كن اي 9 اي 8 9 اي 4 كيلومتر او متر سكوير او شدالك اوغو قاليسن اي كلونكا نوغو جيران كينيسي شلي ما انتنا مصبحي 20 كيلومتر ديبان واخ كشيغا دولتها لو خلا حسابتنتو موسى وا خاين الوطن اديغونا اديغونا ما حتاي هدو مصبحي خاين الوطن يحي 20 كيلومتر او ديباي اديغا 10 كن ديبتي اديغا ما حتاي مارك خائن المحطة قائن الألو ألو واتاي ما هو قائن الودن متيد شيكوين كاسو ويسود دبا يرادين ولا ليال وحان ربنا عيارت حسن شيخ محمود او ديلاي انا وحير كتسو شحض او ديلاي نينك اللي يرادو ابي احمد شلي شركي ايقادو قويي marku gooynay waa ku sheegay sababtu u gooyay wax la isla ogyahay waa Soomaan hagaag maanta shirkala isla kambaala ka dhacay abi maanta uu joogaa yaa gooyay maanta ishek yaa gooyay afka maxaa uga dhawreysa afka maxaa uga dhawreysa ما انت يا قوي حسن شيخ محمود انا ترى على بوشي وي هي وحير قال انا قنينا صومالي انا وفهمت على الرواي هرد صومالي دم الجديد وحي دهن مدح وينها الصوماليا ayaa diiday inuu sawir la galo Abi Ahmed shalay Abi Ahmed shalay kan baalu joogay shirkana inuu galo u diiday waxay damul jidid ku sheegayaan Hassan Sheikh Mahmoud ayaa Abi ba wuxuu codsaday in Hassan uu shir la galo korna waxay dhahayn Abi ya wuxuu codsaday in Hassan Sheikh Mahmoud adisawo ugu tago waa markuu kambaala ku sii jeedo koow laba weedana kambaala ay joogan marka sidaas la leeyahay haddana abi baa dalbaday inuu madaxweynaha Soomaaliya sawir uu la galo laakiin madaxweyne Hassan Sheikh Mahmoud uu diiday dawladda Soomaaliya ma rabta Itoobiya inay isku sawirtay ku leeyihiin moogta laakiin ninka laga diiday Hassan waa shalay Hassan Sheikh Mahmoud baa wuxuu dalbaday abiyow hadii shirka aad gudaha soo gali weysay abowahaygow atori geeska Afrika tahay xataa sawir aan wada galno walaaltinimo mujada Hassan igu sawirta waligiis igu sawir NGO la wad isagii oo laga diiday oo la yiri shirna ma galin adigana isku ka sawiri maayo ayaa maanta waxay kaaga dhigaayaan Hassan Sheikh Mahmoud oo codsigi abi oo codsaday in Hassan ilaahi baan idinku dhaariyay dadkan iyagu aakhira ma lamiya way dawladda Soomaaliya way iskala weyn tahay in macnihii Abi Ahmed ama dawladda Itoobiya isku sawirto maanta raysal wasaar ku xigeenka ma joogin miya Abi Actis ma taagnayn miya wayay adiga ka jawaabay wax kalaan ku sheegay haddana waxaan ku sheegay waxa weey safiirka Itoobiya madaxtooyada magaalada Muqdisho ayuu degan yahay xaruntiisa ku taala ciidamadiisa ay joogaan Hassan Sheikh Mahmoud safiirka Itoobiya farta ugu yaraa kaalay u dhaha kaalay wariyaan way ogyihiin fiqi iyo maad salaad iyo kulli Itoobiya safiirkeeda iskaba dhaaf haddii macnihii shaqaale ka mid a safaaradda meesha uu soo maro waa la wada baqaa kaadida isku sii daayaan nimanka dowladnimada aan ka sugayno marka safiirka Itoobiya farta ugu yeeraaya Hassan markaasa waxay ku leeyihiin waa xamar gudaheeda waaya
مدحتوية ده مركاسا وحي كلين رئيس الوزارة إثيوبيا أيا عطصدي حسن شيخ محمود مدحوينها إنه سور لقلو مدحوينها ودي ده نو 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 ويري نو I am bigger than you I am greater than you وكا وينها ورسوراها سي قبلها لقوقا قوار ما قبل النقطين هرحير دني ما يو نا نا يا نا نا كريم يو يو اسمري ها كريم يو يو اسمري يا جوكتان ورهاي ده معنى حوى عصب إسو يلا سيدان صح ما أهن بين بها شيء جيسان وهي وح كدرنا نكون شيء جا ورقدا موجودة فدرالك إثيوبيا هي جمهورية فدرالك صوماليا لبو إيجاد وح أي سي أدك وحقيقي نيسا مبدأ لما نافانكا إلى لنتا يدوريستا مدح بنانيدا وذا جيركا إيو مدني مدى لولايات الجمهورية الفدرالية الصومالية إيو إن معامل كستا وإلى ليو مباديدة أساسية كركو حسن إيو إن هشيس إيو وذا حاجود كستا أي كل عام أغرانشيها دولة فدرالك صوماليا أغرانشيها دولة فدرالك وذا حاجود كستا وذا حاجود كستا وذا حاجود قضب كاس وكنا نغن دورا وذا حاجود أوكي صدح وحان أقول باقي يا أقول باقي إن جمهورية فدرال جمهورية فدرالك الديمقراطية إثيوبيا يا جمهورية فدرالك صوماليا إن أي قبوجيان حالدة بدل كيدنا أي عشان وذا هذا الوحكو أولا إلهي بان إذن كنت ناري قضب بضان هل مركا لقرر بان انتك لانتال وقصوكرا وراقا عناقا ماركا ميع وراقا ذيهي في انجريس كو قرنا إنه ما أينان أرق ميع ما أركن وراقا ذاها وحبكا ما أينان أرق ألا ينكا ألا إن دولي يالما نقن إلهي إنهان عافمان نمسين ميع أنه وحمبران ميع إيجا سوقرتي فيريا مركاسي صورديجين ماركي سمعني SNTV فيلا صوماليا ميلاسي صورديجين أف صوماليا كصورديجين قضب مبلا قطبين به حقو قضب يلا وراقي أنا رجني أفر تعبه مسح صوماليا مبلا جهل نم بشلي وحير الله جهلي شركان السودان الله جهلي السودان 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 وعي هل قضبة كرونا قضب كلية كرونا وحوي جمهورية الصومالية يا جمهورية إثيوبيا إن أي كود حاجودان إن معني لقبوجية ود حاجودان بضع أي كود حاجودان عيارته الروايات متى مسمان إن أي كود حاجودان سوق مركة محن كود حاجودنا صومالية وفيري أما الجبرة في القفا كوي ماذا كلية تجاو كودي شات تجاو أديك أطلع ده أنا إسكالو كوي سانو كودي قرصورية كوي مادي شاتيجي نك شات مدة هن كان شاتيجي سقفق وحو كوي ركوا ده حاجة جودة جواري ناقة كوتي مادي قرب صار تادي كود دكتة نكب أنا إسكالي قرصورة كوي مادي كامفوجين وحو كتري قرصوري وحو كوي ري كوا ده حاجة جودة قرب صارك وده حاجة جود معي كاري مركز دمبي سيدي بدي كاي واحدنا دراد قفا وحبلا هاينا وحكو قبصة او وحدودي وحسيه كو قبصة كو قدي ميدي مركة هوي هراب شاكدي صومالي دا اي كلادق مجرين قف انت اللي قد لقو كو قبصة كو قدي ميدي وحقون هل سيدي اللي قبرتي ها ها اذي وحا كو لقن تدو اللي برانا إثيوبيا سيدي اي برتي مالينتا اسماعيل عمر جيلي وصوتوري وذا حاجود بالغو دمينايا محال لغا حاجونايا انا مركاسان كوشايا ور إثيوبيا بد مالي صوماليانا بد بايلاداي كوذا حاجود اللغوها يعني ان اي وحليغ هيا والا قدقي already مركا صومالي ده ماشا او كارقنا كارقتو ومسلسل وبين امارات اساقا كدن باي مانتاي إمارات إثيوبيا أيا عند سبب كشري محيك والله الله إن متغنى إماراتك أيا وحوك الله يا
بدأ يدكد بربراء وحكرا الله يا سيدي الله بلارين لها إتوبيا إتوبيا ليوا بلارين هنا إمارات قربو يا شبدين معني موصبحي كبح سومايلان كبح سوم أنا قعنت وحب أنه مجران حسن شيخ محمود كبح أدي تي واحد أوغي تومان لك هيا إسايلا ما أنت إمارات واكن واكنا لبدا علنا أتاك مرقة وحانا نبغى فيل المسلسلة فهذه ياسين سو الدولة ده كما سهر جيدو سياسة كستوء ياهي قف كستوء الدبلوماسية ده عالم كي يقان وضادا سو مرايا محو يري مدح ويني صفير كإري دبلوماسية ده أجر عيدا مدى إتوبيا أميسوم إيه نن أميسوم وقت أقبو هذا يدل كبيحي ويانا dad gumeysi ku jooga loo aqoonsan caadi way wadan wadan ku duul jiray wadadoodu way cadahay wadamo waxa jira hadda diyaar ah Soomaaliya inay taakuleeyaan diyaar u ah oo interest gaar ah aan kala hayn dhul iyo bad inay khatar galiyaan Turkiya kamida Eritrea kamida Masar ku daray laakiin yaani isaga daray laakiin ma ahan waa Turkiya Eritrea oo diyaar bay yihiin baarlamaanka Turkiya fariistay badan inay ilaaliyaan bay rabaan بقالة قدر ويهيسا ويلكم مرة با حسن شيخ محمود مرة با وضادة سينو قادو وحدونا يا هويوين مقالة مقدشة جوغة كامم كجرة إن أمار كيسة قورة يمدالة وقدرة إساقنا مساجد كوكسو ناليو مار كيس كدب مار كيسة أنه بدأنا تاكا كميدا كمحاد قد بدونو إساقو الربا إن أمار كيسة معنية سمها وكوفرتان دقال يرقو قليو مركز كدبنا مركز معني لولك يربين قارنك ايكو قبسة انا ادهان مركز اقود دنبايسة كورسي قادية اللي بادو كون لحلا اتاكس وكسور نقضو انا قوى كيشيني وحاسي حالا دليبين نقطي ودي حاجوت كابد صعداء بس داسة ودداسة وكسعداء مركز اي بيها اللوك تقليسو اتو بي ايكو بلارتو حسن وحكو دي دونا انا قود ددرسان هاي هرايكو قشاك الاي خياما مكال قورينو مركا حدنا وحاوي وحي ولا شيء ارينت الى سيده تا وحا دليل كوغو فلان ايتوبيا يدا با قرخيساي با شيكتي ايتوبيا ما هي كو دحداي وحي كو دحداي انغي مقدشه دبنا ما دحيال حيتا دبكان لشي